അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, ഇന്ന് ജുമാദിൽ അവൽ മാസത്തിലാണ് നമുക്ക് നിലകൊള്ളുന്നത്. ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ച 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാനും 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാകുന്ന അത്ഭുത ദിക്റും അതേപോലെ തന്നെ മറ്റു അത്ഭുത സ്വലാത്തുകൾ നമുക്ക് ചൊല്ലി ദുആ ചെയ്ത് പിരിയാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 إن شاء الله. നേരത്തെ വിശേഷം പറഞ്ഞ ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട സ്വർഗത്തിലെ നിധി എന്ന ആ അത്ഭുത ദിക്റാണ് നമുക്ക് 100 തവണ ചൊല്ലാനുള്ളത്. ഈ ദിക്റിനെ കുറിച്ച് മഹാന്മാർ പറയുന്നത് 100 തവണ ഒരാൾ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹത്തിന് മരണം വരേക്കും ദാരിദ്ര്യമുണ്ടാവുകയില്ല. അല്ലാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 إن شاء الله സ്വലാത്തു സആദ വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്നു. അതിമഹത്തായ സ്വലാത്ത് ഒറ്റ തവണ ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ മഹത്വം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله ممكن صلاة الكمال അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് നിങ്ങൾ ചൊല്ലുന്നതിനോട് തുല്യമാണ് ഈ ഒറ്റ സ്വലാത്ത്. അല്ലാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله ممكن صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله മഹത്തായ നാരിയത്തു സ്വലാത്ത് 11 തവണ ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള സ്നേഹം ഉറച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്ത്, അതേപോലെ തന്നെ നമ്മുടെ സ്വഭാവവും നന്നാവാനുള്ള സ്വലാത്തും കൂടി. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله تب الصلاة الله. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. ഇമാം ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد
كما أمرت بالصلاة عليه فصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. ഇൻഷാ അല്ലാഹ് ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ഉദ്ദേശങ്ങളും കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ സ്വലാത്ത് ദിക്റുകൾ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ചിതാദീങ്ങള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങള്, സ്വാലിഹീങ്ങള്, മഹാന്മാർ, മഹത്തുക്കള്, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ദുനിയവിയും ഉഖ്റവിയുമായ എല്ലാ ആവശ്യങ്ങളും നീ തീർത്തു തരണമല്ലോ, നീ തീർത്തു തരണമല്ലോ. പഠിച്ചവനെ നാം ചൊല്ലിയ ദിക്റു സ്വലാത്തിന്റെ മിഥല സവാബ്, പ്രത്യേകിച്ച് ഗസയിൽ നിന്ന് പലസ്തീനിൽ നിന്ന് ഇവിടെ ചൊല്ലിയ നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് ഷഹീദായി വന്ന ഓരോരുത്തരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണമല്ല. അവർക്ക് നീ ഉന്നത പദവി നൽകണമല്ല, ഉന്നത പദവി നൽകണമല്ലോ. പഠിച്ചവനെ ലോകത്തുള്ള എല്ലാ മുസ്ലിമീങ്ങൾക്കും ഇസ്സത്ത് നൽകണമല്ലോ, സന്തോഷം നൽകണമല്ലോ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള സ്നേഹം നമുക്കെല്ലാവർക്കും നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണമല്ലോ. അവിടുത്തെ പരിശുദ്ധ മദീനയിലും മക്കയിലെത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യാനും ഉള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. പഠിച്ചവനെ നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണമല്ലോ, നമ്മുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണമല്ലോ. മരിക്കുന്ന സമയത്ത് കാമിലായ ഈമാനോട് കൂടെ മുത്തായ തങ്ങളെ വജ്ഹ് കണ്ട് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. ഈമാനോടെയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലോ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ട് മരിക്കുന്നൊരവസ്ഥ നമുക്കാർക്കും വിധിക്കല്ലേ അല്ലാ. നമ്മുടെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് വേണ്ടായ്മകൾ ചെയ്തവരാണ്, ഹറാമുകൾ കേട്ടവരും കണ്ടവരാണ്, ജീവിതം മുഴുവനും ഹറാമു കൊണ്ട് നിറച്ചവരാണ്. അല്ലാഹുവേ നമുക്കെല്ലാം നീ പുറത്തു തന്നു. ഇനിയുള്ള ജീവിതം അത് എത്ര വർഷം ജീവിക്കുമെന്ന് നമുക്കറിയില്ല. ഉള്ള സമയമെല്ലാം നിന്റെ പൊരുത്തത്തിന് വേണ്ടി ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലാ. അല്ലാഹുവേ നമ്മുടെ നിസ്കാരങ്ങളിൽ ഞങ്ങൾക്ക് നീ ഖിലാസ് നൽകണമല്ലാ, ലദ്ദത്ത് നൽകണമല്ലാ, ഖുശൂഅ് നൽകണമല്ലാ, തഖ്വയുള്ളവരാക്കണമല്ലാ, തഖ്വയുള്ളവരാക്കണമല്ലാ, മുത്തഖീങ്ങളാക്കണമല്ലാ, ഈമാനുള്ളവരാക്കണമല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഈമാനും തഖ്വയും അർഹയേറ്റിത്തരണമല്ലാ. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ഒരാളെയും ഒരു രൂപത്തിലും വേദനിപ്പിക്കാതെ ഈമാനോടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ പൊരുത്തപ്പെടുന്ന ജീവിതം ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലാ, നീ പൊരുത്തപ്പെടുന്ന ജീവിതം നൽകണമല്ലാ. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണമല്ലാ, പേടിപ്പെടുത്തുന്ന സുഖങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണമല്ലാ.
അല്ലാഹുവേ പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണമല്ല. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. കടമുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ല. വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യതകളെ നൽകണമല്ല. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകാരം ലഭിക്കുന്ന മക്കളാക്കണം റഹ്മാനെ. നല്ല ബുദ്ധിശക്തി, ചിന്താശക്തി, ഓർമ്മശക്തി നൽകണമല്ല. നമ്മെല്ലാവരെയും നീ പൊരുത്തപ്പെടുന്ന ഇബാദികളെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.